بلوچستان ہائی کورٹ ءَ بی این پی ءِ سینئر نائب صدر ساجد ترین ایڈوکیٹ ءُ مرکزی سیکرٹری اطلاعات آغا حسن بلوچ ءِ ہلاف ناشرکاری ءِ جعلی ایف I R غیر قانونی ءُ بدنیتی ءِ سرا مبنی قرار دیان ءَ کالعدم قرار داتگ۔ گھوٹکی ءَ بس ارش ءُ مسافر آوار جنگ ءِ معاملہ ءَ پولیس تھانہ کھمباڑہ تھانہ ءِ سرا لولائی، انہڑ، ٹانڈیا، سکھانی، میرانی ءُ بکرانی گینگ ءِ ملزم ءِ ہلاف مقدمہ درج کنگ بوتگ۔ جیکب آباد انسداد ناشرکاری آمید گس ءَ قتل ءِ کیس ءِ گوشدارگ بوتگ۔ آمید گس ءَ جرم ثابت بوگ ءِ سرا دو ملزماں عمر قید ءِ جرمانہ ءِ سزا ہوش کنائینتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ حلال گوشت ءِ برآمدی پالیسی ءِ منظوری داتگ ءُ ہمگرنچیں حکام ءَ کڈنی داتگ کہ آ 2 ہفتگ ءَ برآمدات ودی کنگ ءِ حکمت عملی ءُ 3 سال ءِ جامع منصوبہ پیش بہ کناں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ پاکستان ءَ مسلم ممالک ءُ عالمی حلال گوشت مارکیٹ ءَ قابل قدر برآمدی بار حاصل کنگی انت۔ کوئٹہ ءَ بلدیاتی گچینکاری ادارگ ءِ واستہ بازیں سیاسی گلاں بلوچستان ہائی کورٹ ءَ گوں رجوع کتگ۔ پیسریگیں ڈپٹی میئر کوئٹہ یونس بلوچ ءَ ہوار دگہ درخواست گزاراں موقف اختیار کتگ کہ ترندیں سارتی، برفگواری، ووٹر لسٹ ءَ بازیں خامی ءُ سیکیورٹی ءِ نگیگیں جاور ءِ سبب ءَ پلگاریں گچینکاری ممکن نہ انت۔ کسان ڈے ءِ موہ ءَ کوئٹہ پریس کانفرنس کنان ءَ کسان اتحاد ءِ راہشون خالد حسین بٹ ءَ گوشتگ کہ بلوچستان ءِ دہکان اے وہد ءَ بازیں جیڑہانی آماچ اَنت، صوبہ ءَ 2-3 سال انت کہ ہور نہ بوگ ءَ انت، ترندیں ہشک سالی ایں، باز دمگاں ورگ ءِ آپ ہم نیست۔ گھوٹکی ءَ مسافر کوچ ءِ سرا ارش ءُ آوار جنوک ءَ پد پولیس ءُ رینجرز ءَ کچہ ءِ دمگ ءَ ہواریں آپریشن کتگ۔ اے نیام ءَ مقابلہ بوتگ، ملزم گل حسن لورلائی ءَ ہوار سئے ڈونگ کشگ بوتگ۔ چیف آف ڈیفنس فورسز فیلڈ مارشل سید عاصم منیر ءَ لیبیا ءِ سرکاری تر ءُ تاب کتگ، پاکستان ءُ لیبیا ءِ نیام ءَ دفاعی کمک گیش کنگ ءِ سرا تپاک کتگ۔ I S P R ءِ ردا چیف آف ڈیفنس فورسز فیلڈ مارشل عاصم منیر ءَ لیبیا ءِ گارڈ آف آنر پیش کنگ بوتگ۔ آئی ءَ گوں لیبیا ءِ کمانڈر ان چیف خلیفہ حفتر ءَ گوں گند ءُ نند کتگ۔ پاکستان ءَ ہندوستانی ریاست بہار ءِ سروزیر ءِ نیمگ ءَ زالبول ءِ حجاب کشگ ءِ ویل ءُ سندھ طاس کولبند ءِ ہلاپ ورزی ءِ ترندیں لبزاں گوں ایر جتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار طاہر اندرابی ءَ گوشتگ کہ اے غیر انسانی عمل ءَ ہندوستان ءَ اقلیتانی حق پادمال کنگ بوگ ءَ اَنت۔ D G I S P R ءَ کامسٹس یونیورسٹی اسلام آباد ءَ اساتذہ ءُ نودربراں گوں ہاسیں نشستی ءَ بہر زرتگ۔ اے درگت ءَ ملکی تہی جاور ءَ مس انفارمیشن ءُ ڈس انفارمیشن شنگ کنگ ءُ دگہ جیڑہانی سرا تفصیلی گپ ءُ تران بوتگ۔ D G I S P R ءَ نودربرانی جستانی پسو داتگ۔ سروزیر پنجاب مریم نواز شریف ءَ گوشتگ کہ ہجرت ءِ حق ءِ پاسداری عالمی برادری ءِ مشترکہ ذمہ واری انت۔ اوورسیز پاکستانی ملک ءِ معاشی ءُ سماجی سفیر انت۔ ہجرت ءِ عالمی روچ ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ ہجرت سنت نبوی، ہجرت ءِ برکت انت۔ قیام پاکستان ءَ پد دنیا ءِ درستاں چہ مزنیں ہجرت کنگ بوتگ۔ I am F ءَ وتی شرطانی دراجیں لڑے پاکستان ءَ دیم داتگ، لین ءُ گیس ءِ نہاداں گیش کنگ لوٹ کتگ۔ حکومت ءَ پٹرول ءِ سرا گیش لیوی جنگ ءُ سبسڈی ءِ کٹوتی ءِ تیاری کتگ۔ ایشی ءِ سرا عمل درآمد ءَ پد گران نہادی گیش بیت کنت، اگاں ٹیکسانی بار گیش بیت گڑا معیشت ءِ رفتار کم بیت۔ ژوب ءَ نیشنل ہائی وے ءِ سرا کوئلہ ءِ ٹرک ءُ آئل ٹینکر ءَ آس لگتگ۔ ریسکیو حکام ءِ ردا کوئلہ ءَ چہ چکاریں ٹرک ءَ آئل ٹینکر ءَ اچانک آس لگتگ۔ ریسکیو حکام ءِ ردا کوئلہ ءَ چہ چکاریں ٹرک ءُ آئل ٹینکر ءَ اچانک آس لگگ ءَ چہ 16 مردم ٹپی بوتگ۔ ایشانی تہا فائر بریگیڈ عملہ، ڈرائیور ءُ پولیس اہلکار ہوار اَنت۔ خضدار ءِ تحصیل کرک کلی چھٹی ءَ دوشی تیرگواری ءُ جھڑپ بوتگ۔ اے نیام ءَ یک مردمے بیران بوتگ۔ بیران بوتگیں مردم ءِ پجار رازق چھٹہ ءِ نام ءَ چہ بوتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ you N H C R ءِ ڈپٹی نمائندہ آسکر مینوئل ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دمگی جاور ہال، افغان پناہ گیرانی وطن واپسی، وانگ ءُ زانگ، جان سلامتی ءُ دگہ جیڑہانی سر ءَ گپ ءُ تران کنگ بوتگ۔ Chief minister youth skill development and overseas employment programme ءِ درچ ءَ 61 ورناہاں سعودی عرب ءُ قطر ءَ روزگار ءِ واستہ دیم داتگ۔ مراگش ءِ نیام ءَ ورناہاں ویزا ءُ سفری دستاویزات دئیگ بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ کہ قطر ءَ گوں سرمایہ کاری ءُ بیاپاری ءِ کمک گیش کنگ ءِ واہشمند آں، پاکستان ءُ قطر ءِ سیادی ہواریں اقتدار ءُ باہمی احترام ءَ گوں ہمگرنچ آں۔ امیر قطر ءِ سروکی ءَ قطر ءَ نمایاں ترقی ءُ کامیابی حاصل کتگ۔ دمگ ءَ قطر ءِ کردار ستا کرزیت۔ ریاست قطر ءِ قومی روچ ءِ درگت ءَ صدر آصف علی زرداری ءَ مراد بات داتگ۔ بنجاہی وزیر اطلاعات ءُ نشریات عطا تارڑ ءَ گوشتگ کہ مس انفارمیشن مروچی دنیا ءِ مزنیں چیلنج جوڑ بوتگ۔ ابید شواہد سڈنی حملہ آوراں سیادی گوں پاکستان ءَ جوڑینگ ءِ کوشش بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ سائبر سیکیورٹی ءِ سربتی باز المی انت، چوش کہ ایشی ءِ گرودار ءِ واستہ سائبر سیکیورٹی مراکز فعال آں۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ 16می رپورٹ ءَ افغان طالبان ءَ اے دعوی رد کتگ کہ افغان سرزمین ناشرکاری ءِ سیمسر ءَ آئی ءِ دیم ارشانی واستہ کارمرز کنگ بوگ ءَ نہ انت۔ رپورٹ ءِ رد ءَ داعش، ٹی ٹی پی، القاعدہ، ترکستان اسلامی پارٹی ءُ ایدگہ شدتی گلاں افغانستان ءَ فعال انت ءُ ایشانی ارشانی منصوبہ بندی کنگ ءَ انت۔